یہ بھی بالکل بند کیتے ہوئے، حالانکہ راتی اس نے اندر یعنی کہ لک جیڑی ہے نا، وہ لٹی سی نے بڑے ڈرم۔ باقی بونداں تکن لگے ہوئے، اجے بھی چلن لگی ہیں۔ اور بہت جلد رٹھوا ہریام برج نے جڑے بیرنگ پیڈ چینج کرنے سن، بالکل جناب بیس آلی سائیڈ پر تساں اینڈنگ وچ اتھوں تکیا نا، جیڑا نا سائیڈاں پر اتھا فولڈنگ لگی ہوئی ہے، اس نے ذریعے بندے تھلے جاسن، ادھروں جیک لاسن، اس پلا کی چکسن، پورا پورا بیم جیڑا نا یہ پر چکن جاسی، اور اس نے تھلے بیرنگ پیڈ جیڑے نا پرانے کڈسن اور نویں مڑی کے لاسن۔ اے تکو ایکسپینشن جوائنٹ جس لے تیار ہونا نا تے ایہہ جی لک ہونی ہے۔ اے دیکھو کتنا بہترین بنایا نے اور بالکل لیول۔ اس کی بھی کٹسن اجے، کیونکہ اس نی تکن لگے ہن، اس نی ڈیزائننگ ہور ہے۔ یہ جس طرح او گیڈا آلا نہیں، اے گیڈا نال ہے جڑا، او جس طرح کٹیا سی نا، اسی طرح اس کی بھی سارے کی کٹسن۔ او سائیڈ پر تکو نا کڈی کے تے لایا نا۔ ہن اے اس نی جڑا نا، اے گیس ویلڈنگ ہونی ہے نا، او لائی کے تے سارا پیس کٹسن۔ اے پہلے نے جڑے دو ترے جوائنٹ جڑے نا، انہاں ڈفرنٹ ڈیزائن نے لائے ہوئے سن۔ اور اس سائیڈ اپروں بارشاں نا پانی جڑا وا، او جانا وا، ایگزٹ ہونا وا، تکنے پھر نو۔ اے پوائنٹ ہونا۔ ویلکم آخنا جناب تساں کی اگین نیو ولاگ وچ۔ صبح تقریباً 5:45 بجے نا ٹائم ہے اور بارش کنٹینیو ہے۔ کل شامی 6 بجے بارش سٹارٹ ہوئی سی اور سٹل پوری رات جیڑی ہے نا، وہ بارش رہی ہے اور اس ویلے بھی ہلکی ہلکی بارش جیڑی ہے، وہ کنٹینیو ہے۔ کشمیر نے حالات مزید خراب تو خراب تر ہوئی گئے۔ کل میرپور نے اندر ایک واقعہ پیش آیا سی اور راتی پھر بن خرما وی اوہا جا سیم واقعہ پیش آیا۔ اور اس تو علاوہ کوٹلی، پھر رٹہ، جتنے بھی علاقے نے، انہاں ساریاں وچ احتجاج اور مختلف واقعات ہوئی رہے۔ اللہ پاک رحم فرمان۔ جڑے جڑے علاقیاں چ پرسوں ووٹنگ ہوئی ہے نا، کل اتھے سارے علاقیاں چ یعنی کہ ایہہ جے واقعات ہوئے۔ اللہ پاک رحم فرمان، اللہ پاک کرم فرمان۔ اس بارش وچ اور ادھر سردی بھی اتنی زیادہ ہے، جڑے بہن بھائی بیٹھے ہوئے نے روڈاں پر، اللہ تعالیٰ انہاں نی حفاظت فرمان۔ رٹھوا ہریام برج آلی روڈ پر انٹر ہوئی گیا اور اجے صبح صبح نا ٹائم ہے۔ فی الحال جائی رہے ہاں، جڑی 100 میٹر نی انٹرنس بنی سی نا، اس نے کول، کیاں کہ ساری مشینری راتی اتھی لائی سی۔ اور تساں ولاگ تکیا، پیور مشین وی سائیڈ پر آئی گئی سی۔ اور اج اتھوں اسفالٹ پروسیس شروع ہونا سی۔ ہن تکنے آں تے اس سائیڈ پر اسفالٹ شروع ہوئی ہے یا نہیں۔ اس سائیڈ پر گیڑا پانے واسطے لگے، کافی زیادہ گیڑا جڑا اس سائیڈ پر سٹیا نے۔ اور اتھے تک جڑا نا انہاں اے روڈ مکمل کرنی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 29 جولائی اور دن ہے بدھ نا، اور لے کے جائی رہے ہیں تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اور کل نے ولاگ اس نے دسیا سی کہ اج میرپور سائیڈ پر اسفالٹ پروسیس کنٹینیو ہونا۔ میں اسلام گڑھ سائیڈ پر جڑا ٹارگٹ سی وہ مکمل کری کے کل مشینری جڑی ہے نا شامی اس سائیڈ پر لے آندی سی۔ اور بارش، جس طرح کہ تساں رستے نے ویو تکے کنٹینیو ہے اور جلنے آں اور تکنے آں کہ اسفالٹ پروسیس کنٹینیو ہویا یا کیا صورتحال ہے۔ اینڈ نی چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ اور ایک ریکویسٹ کہ کشمیر واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ کشمیر وچ اوہی امن، اوہی سکون واپس لوٹائی چھوڑے۔ اچھا، ہن سٹارٹ کرنے اج نا ولاگ۔ ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ بارش کنٹینیو ہے اور موبائل نے نا اگے لینس پر بارش پئی جانی ہے، اس وجہ تو تھوڑا ویو جڑا نا وہ بلر ہوئی جانا۔ باقی اس نے اپروں بھی جتنی اسفالٹ سی نے ساری پٹی چھوڑی ہے نے۔ اور اس جگہ پر گیڑا پایا سی نے، لیکن اجے بھی پانی اتھے اپر کھلتے آوے۔ میرپور سائیڈ پر اج فرسٹ ڈے ہے اسفالٹ نا، اور بارش، اور دیکھنے ہیں کہ اسفالٹ پروسیس بالکل جناب لگنا یہ ہے کہ شروع ہویا، کیونکہ بڑا ڈمپر جڑا نا وہ کھلتے آوے۔ اور اسلام گڑھ سائیڈ پر اس دن پورا دن بارش رہی سی اور وہ بڑا ایریا جڑا انہاں اسفالٹ کیتا سی، اور اج بھی لگنا کہ بارشاں وچ اسفالٹ ہوسی میرپور سائیڈ پر۔ اے جناب فائنلی پہنچی آئے ہیں اس جگہ پر۔ ہن اے نہیں پتا کہ اے آلا جڑا ڈمپر ہے، اے اسفالٹ نا ہے یا پھر بجری نا۔ جی جناب، فائنلی میں اتھا پہنچی آیا اور اے سامنے جڑی گڈی کھلتی ہے نا، اے ہور گڈی ہے، اس نے چ بجری وغیرہ ادھر آنے اور فی الحال ساری مشینری اتھے کلوز ہے اور پیور مشین بھی اس ویلے کلوز ہی ہے، اجے تک کوئی گڈی نہیں آئی اسفالٹ نی۔ ہن تکنے آں کہ تھوڑا انتظار کرنے آں، اگر گڈیاں آئیاں تے پھر تے اسفالٹ پروسیس ہوسی، یا ہوئی سکنا کہ اج نہ کرن۔ ویسے نہ آلی تے گل کوئی نہیں، کیونکہ کمپٹیشن اتنا زیادہ ہویا ڈیٹ کی لئی کے، کیونکہ بہت تھوڑے دھیاڑے رہی گئے اور جس طرح عوام تنگ کیتے آوے، او وی تساں کی بہتر پتہ ہوے، لاسٹ دو ولاگ تکے ساں۔ اور اس کی بھی لگنا کہ فی الحال بند کیتے، یعنی اگر اسفالٹ پروسیس ہونا نا تے اس کی آن رکھنا۔ اس لے صحیح ہے، بوائل ہوئی ہونی ہے۔ اے جڑا پل آلے ہائر کیتے ہوئے نا، اے او والا ڈمپر ہے، جڑا بجری ریتا یا ہاکا شاکا جڑا پار لے کے جانا۔ جی ویورز، ٹاپ اپر تساں ویو تکن لگے ہوئے ہو منگلا ڈیم نا۔ اے سارا ایریا بالکل ہن ویران ہوئی گیا وے۔ ویسے تاں جس لے بھی سائیڈ اپر اساں کیمرہ کرنے سو نا تے بائیک جانے ہونے سے، لیکن تکو اس ویلے کوئی بندہ جڑا نا اس سائیڈ اپر نہیں جائی رہیا، کیونکہ جڑیاں بوٹاں چلنیاں سن نا، او بند ہوئی گئیاں۔ اور اسے وجہ تو جڑا وے او ٹاپ اپر عوام نا رش ہے نا جڑا او زیادہ ہوئی گیا وے دوواں سائیڈاں پر، کیونکہ ہر بندہ یہ گل سوچنا کہ دستی اتھوں پار پہنچی جاواں۔ اور بوٹاں جڑیاں پہلے چلنیاں سن نا تے پھر تھوڑا جہا نظام ہور سی۔ باقی بہت تیزی نال اس سائیڈ اپر بھی پانی آئی رہیا وے۔ اس نی پتہ نہیں، اے جڑا سامنے والا ایریا نا، اے آلا، اے اندر بھرن ہوسی، اس سائیڈ اپر پانی اچھنا پارلی سائیڈ، ادھروں میں تساں ویو تکانا ہوں۔ باقی اے سارا ایریا اور اس سامنے دربار والا ایریا جڑا وے، اتھا بھی بہت جلد پانی اچھنے والا وے۔ اور اے جڑا ڈیرہ وے نا، بس انہاں وی تھوڑے دھیاڑے ہی ہن۔ اے وی تو پھر تساں پتہ منجھاں جڑا نا شفٹ کری چھوڑن، کیونکہ اے سارا اتھا تک پانی اچھنا وے، اے جتنا ایریا وے۔ جس سپیڈ وچ پانی آئی رہیا نا، لگنا یہ ہے کہ بہت جلد اے فل ہوئی جاسی اور پانی واقعی اس واری فل ہوسی، کیونکہ اگر نارمل روٹین وچ پانی اچھنا تے پھر مشکل سی، اور ویسے بھی مونسون ہے اور بارشاں جڑیاں نا وہ بہت زیادہ ہون لگی ہیں۔ اور اج بھی ہن تک راتاں نی بارش جڑی ہے نا وہ سٹارٹ ہے، اور یہ ٹائم ہوئی گیا ہے اجے تک بارش کنٹینیو ہے۔ اچھا، ہن پارلی سائیڈ دسنے آں تساں کی۔ اے تکو ایکسپینشن جوائنٹ جس لے تیار ہونا نا تے ایہا جی لک ہونی ہے۔ اے دیکھو کتنا بہترین بنایا نے اور بالکل لیول۔ اور اسی سائیڈاں پر جیڑی ہے نا کنکریٹ ہونی ہے، اور جس لے کافی ٹائم گزری جانا نا، اگر خدا نخواستہ اے جوائنٹ خراب ہونا نا، تے پھر اس نی کنکریٹ دوبارہ تروڑی کے اے دوبارہ تو جیڑا نا اس نے اندر جوائنٹ کی دوبارہ فٹنگ کری لینا۔ ویسے کافی ٹائم ہونا ویسے اس نے جیڑا نا سالاں چلنا وے۔ اور اے ساری جناب صورتحال ہے ادھروں۔ کس طرح اس نی فٹنگ کیتی ہے۔ باقی اس کی وی کٹسن اجے، کیونکہ اس نی تکن لگے ہن، اس نی ڈیزائننگ ہور ہے۔ اے جس طرح او گیٹا آلا نہیں، اے گیٹا نال ہے جیڑا، او جس طرح کٹیا سی نا، اسے طرح اس کی وی سارے کی کٹسن۔ او سائیڈ اپر تکو نا کڈی کے تے لایا نا۔ ہن اے اس کی جیڑا نا، اے گیس ویلڈنگ ہونی ہے نا، او لائی کے تے سارا پیس کٹسن۔ اے پہلے نے جیڑے دو ترے جوائنٹ جیڑے نا، انہاں ڈفرنٹ ڈیزائن نے لائے ہوئے سن۔ اور اس سائیڈ اپروں بارشاں نا پانی جیڑا وے، او جانا وے، ایگزٹ ہونا وے، تکنے پھر نا۔ اے پوائنٹ ہونا۔ اور ہن دوسری سائیڈ تساں تکن لگے ہوئے ہو، ادھروں پانی جیڑا نا بڑی تیزی نال اس سائیڈ اپر آئی رہیا وے۔ اور ایہہ پانی جیڑا نا، اے آنی کہ تقریباً چوتھا، پنجواں، چھیواں پلر ہے نا جیڑا، اس نے وچوں باہر نکلنا وے، جدھروں میں اگے تساں کی دسی ہے جگہ۔ اور پھر اتھوں اس سائیڈ اپر اسی۔ باقی ادھروں جیڑا اے آبادی نا پانی تکو، بارش ہوئی ہے نا، ادھر تکو کتنا زیادہ پانی آون لگیا ہویا ہے۔ اے وی سارا ڈیم نے اندر شامل ہوئی رہیا ہویا ہے۔ اے جس ہول نے وچوں اے تو پانی آئی رہیا نا اے آلا اتھوں، اسے ہول نے ذریعے جیڑا پانی اتھوں ہن اتھے تکر پہنچسی نا، تے اس نے ڈیک نے بنوں جانا، او پہاڑلی سائیڈ لگا جانا وے، گراں نے وچ، رٹھوعہ آلی سائیڈ اپر، اور او جتنا ایریا ہے نا اے سارا، او فل ہوئی جانا، او پار تک جیڑا نا پانی لگا جانا وے۔ اے میں تساں کی صبح صبح ویو تکایا ہویا ہے ٹاپ اپروں منگلا ڈیم نا، اور منگلا ڈیم نے پانی اچ بہت تیزی نال اضافہ، بوٹ سروس جیڑی ہے او بند ہوئی گئی ہے، لہذا اس وجہ تو جیڑا نا ہن عوام یوزڈ ٹو ہوئی وی ہے ادھروں اچھنے تو شاٹ، تے انہاں نا پھر سارا پریشر ہونا ٹاپ اپر۔ لیکن گل پھر اوہ اچھنی ہے کہ جتھے اتنا انتظار کیتا اتھے جسٹ کچھ دن نا انتظار ہے، اور انشاءاللہ رٹھوعہ ہریام جس تیزی نال کم ہوئی رہیا ہے، ایکسپینشن جوائنٹس تساں نے سامنے ہن کہ ہاف جیڑے لائی کے انہاں کی کنٹینیو کری چھوڑیا، دوسری سائیڈ نی جیڑی کھدائی ہے او وی کری چھوڑی ہے، اور بہت جلد ایکسپینشن جوائنٹس وی انشاءاللہ مکمل ہوئی جاسن، اور اسفالٹ وی مکمل ہوئی جاسی، اور پھر جناب اس کی عوام واسطے کھولیا جاسی۔ اور بہت جلد رٹھوعہ ہریام برج نے جیڑے بیرنگ پیڈ چینج کرنے سن، بالکل جناب بیس آلی سائیڈ اپر تساں اینڈنگ وچ اتھوں تکیا نا، جیڑا نا سائیڈاں پر اتھا فولڈنگ لگی ہوئی ہے، اس نے ذریعے بندے تھلے جاسن، ادھروں جیک لاسن، اس پلا کی چکسن، پورا پورا بیم جیڑا نا اے اپر چکن جاسی، اور اس نے تھلے بیرنگ پیڈ جیڑے نا پرانے کڈسن اور نویں مڑی کے لاسن۔ بیرنگ پیڈ وی آئی گئے نے اور بہت جلد بیرنگ پیڈ چینج کرنے نا جیڑا پروسیس ہے نا، او وی انشاءاللہ کنٹینیو ہوسی، تساں کی او وی دساں۔ اور اے ساری اپڈیٹ سی جناب، صبح صبح نی۔ اور ہن چلنے آں اس سائیڈ اپر اور تکنے آں کہ اسفالٹ پروسیس جیڑا وے او کنٹینیو ہویا یا نہیں، تے نہیں تے یا پھر آفس تو پتہ کرنے آں کہ اج اسفالٹ ہوسی یا نہیں۔ باقی انشاءاللہ دیہاڑی نی جیڑی اپڈیٹ ہوئی نا، او انشاءاللہ تساں نال شیئر کرساں، دوواں سائیڈاں نی۔ جی ویورز، پتہ کرنے تو بعد اے جناب نیوز ملی ہے کہ اج ادھروں گڈیاں نہیں آئی رہیاں۔ جیڑی کشمیر نی اوور آل جیڑی صورتحال ہوئی وی ہے، او تساں تاں بہتر جاننے ہو۔ کل میرپور نے اندر کیا صورتحال ہوئی، اس تو علاوہ راتی بن خرما چ، اور اس تو علاوہ جیڑے باقی سائیڈ ایریا نے، کوٹلی، کھوریٹا، ادھر وی حالات انتہائی خراب ہن۔ اور اس تناظر وچ اج جیڑا ہے اسفالٹ پروسیس جیڑا ہے، او نہیں ہون لگا شروع میرپور سائیڈ پر۔ اے ساری اپڈیٹ سی جناب، کیونکہ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ اج اسفالٹ شروع ہوسی، لیکن تساں کی ساری صورتحال دسی ہے کہ کس وجہ تو جناب اج اسفالٹ پروسیس سٹارٹ نہیں ہوئی رہیا۔ باقی اینڈ اچ ایہہ ریکویسٹ ہے کہ تساں وی دعا کرو، اللہ پاک نی ذات کرم کرن کہ کشمیر ساڑا بڑا اک پرامن اور پرسکون علاقہ سی، پتہ نہیں کس نی نظر لگی گئی ساڑے کشمیر کی کہ ایہہ جے حالات ہوئی گئے۔ اللہ پاک رحم فرمان تے اے اساں نے کشمیر وچ واپس اوہ سکون، اوہ لائف جیڑی ہے دوبارہ واپس آئی جاوے۔ جذبات تے بہت زیادہ ہن، الفاظ جیڑے نا او بولنیاں وی تساں کی پتہ کہ ایہہ جے حالات ہونے ہن کہ سوچنا پینا وے۔ کچھ دوست میسج وی کرنے، لیکن تساں کی ساری صورتحال پتہ ہی ہے کہ اوور آل کیا سچویشن چلی رہی ہے اور کس لیول پر اے ساری صورتحال ہے۔ بہرحال اللہ پاک نی ذات کرم کرے تے تساں وی سارے دعا کرو۔ تے ٹھیک ہے، اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوئی او تساں نال شیئر کرساں نیکسٹ ولاگ وچ۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔